ڳالھ ہے، ذرا اساں تاکہ ساݙا آوݨ دا مقصد پورا تھی ونڄے نا۔ کجھ دعا دے بغیر تھیسی، ماں ہے راضی تاں خیر تھیسی۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، ماں ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز ماں دے پیر چمسیں تاں روز جنت دی سیر تھیسی۔ توں روز ماں دے پیر چمسیں تاں روز جنت دی سیر تھیسی۔ میݙے محترم بھائی جناب محمد آصف صاحب، مہربان، قدردان، اللہ تعالیٰ انہاں دی محبتاں سلامت فرماوے۔ محبتاں کرن، ایویں محبتاں اللہ تعالیٰ قائم و دائم فرماوے۔ ہر چیز بازار توں ملدی ہے، سمجھدار بندے ٻیٹھے ہوئے۔ ہر چیز بازار توں ملدی ہے، پر غور ݙساواں کیا ملسی؟ ہیرے موتی لعل منگا، جو کجھ منگوا او ملسی۔ ہر قسم دے کھاݨے کھا ودا، تیکوں پاک شفاف غذا ملسی۔ پر عامر ساری دنیا چھاݨ ودا، نہ پیو ملسی، نہ ماں ملسی۔ بے شک، بے شک۔ عامر ساری دنیا چھاݨ ودا، نہ پیو ملسی، نہ ماں ملسی۔ درود پڑھسیں ثواب ملسی، ثواب وی بے حساب ملسی۔ سائل جݙاں توں سلام پڑھسیں، مدینے وچوں جواب ملسی۔ ہیں عقیدت تے محبت نال پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ اے باد صبا، ونڄ سرکار کوں آکھیں۔ سلیم صاحب فکر آخرت پڑھدے، میݙا دل کرے کہ میں فکر آخرت تے پڑھاں۔ انہاں دا اپݨا ذوق ہے، میݙا اپݨا ذوق ہے۔ تساں سبحان اللہ، ماشاء اللہ الیسو۔ ہاں، اے باد صبا، ونڄ سرکار کوں آکھیں تے اڄ ٻئی طرح ویس وٹائی آنداں۔ ݙو چادراں ہن ڳل وچ تے منہ کفن دے نال لکائی آنداں۔ میکوں بار گناہ دے نہیں ٹرݨ ݙیندے، بݨ میت نام رکھائی آنداں۔ چھݙ جڳ دے نوکر رشتے میں، سوہݨا ہک تہاݙی آس بچائی آنداں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھݙ جڳ دے رشتے نوکر میں، یا رسول اللہ، ہک تہاݙی آس بچائی آنداں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جتھاں تائیں تے میں ونڄݨے، شہر ہوں زیادہ نقشہ چھکیندا پئے، کیا آہدا پئے؟ دنیا دا پتہ ہیوی، دھوکے دا گھر ہے، اصلی دا گھر تیݙی کالی قبر ہے، کالی قبر ہے، جتھ ونڄ کلھا راہسیں، ول نہ آسیں، او ول پچھتاسیں، کہیں نی ونڄݨا نال، کہیں نی ونڄݨا نال۔ مہربانی۔ اللہ تعالیٰ محبت سلامت رکھے۔ کیا بات ہے، کیا بات۔ بعد مرݨ دے ہوندے فوراً جنازہ، نہیں رکھدے ہک لحظے دا لحظہ، لحظے دا لحظہ۔ چھوڑ آندے ہن غستان، بھاویں کوئی خان اے، او بھاویں کوئی سلطان اے، کہیں نی ونڄݨا نال۔ کوئی ویندے نال؟ نہیں، نہیں۔ بغیر اعمالاں دے کوئی نہیں ویندا نال۔ سکے پتر وی لتاڑ کے پچھاں ہٹ آندن۔ او رڄا امیر بھاویں بکھا امیر، آہدا پیا، میں اوں کلام کوں میں رکیندا پیا ہم، ہک رباعی اماں دی شان تے سݨ تے میݙی حاضری مک ڳئی۔ ذرا سبحان اللہ۔ ہو تلے قدمیں ماں دے جنت ہے، میݙے آقا دا فرمان اے، نہ اچا ٻول نہ جھݨکاں ݙے، ایہو وچ قرآن بیان اے۔ ماں راضی ہے، او راضی ہے، تے اتے راضی رب رحمان اے۔ جئیں حافظ قدر کیتے پیو ماء دے، او پا ڳیا اچی شان۔ ماشاءاللہ، جزاک اللہ۔